السلام علیکم ورحمۃ اللہ۔ شما زانے کہ دزنماز و وضو یا شرط نمازے۔ اگہ دزنماز قبول نہ بیت، گڑا نماز بھی قبول نہ بیت۔ لہتے مردم وہدے کہ دزنماز گرنتے، وضو کننتے، پہ غلطیں طریقہ وضو کناں، بلکہ ادا وضو قبول نہ بی۔ گڑا ہنچو ما گوشتگا، اگہ وضو قبول نہیں، گڑا نماز بھی قبول نہ بی۔ بیا ما شمارا پیش داریں، اے غلطی چیاں وضو حالتا لہتے مردم کہ وضو کناں، آئین غلطی چیاں۔ اولی چیز ہمیشہ، وہدے کہ مردم گلگل جاں و پونزا آپا با یک بری بزی۔ اے آپ ہنے مزو، ہمیں آپا اے طریقہ یکیں ہمشہ آپاں گلگل بجاں و پونزا برے۔ لہتے آپ زیریتے دپے واسطہ گلگلے، پدا آپ زیرے پونزے واسطہ۔ انا نبی صلی اللہ علیہ وسلم سنت ہمیں بتا، ہمیں آپ تی دستا آیاں، ہمشہ گلگل کن آپ دپا بار و پونزا بار۔ و دگہ یک غلطی ہمشہ، مردم وہدے کہ دستاں شودنتے، اے طریقہ وتی دستا شودی، مثال اے طریقہ ء وتی دست ء شودیتیں، ادا داں مکہ، ادا لنککاں و پنجہ ء مشت ء نہ شودیتیں۔ اے غلط ایں، ادا وضو قبول نہ بی۔ اگہ دست شودگی پورا، لنککاں بگر مشت ء اے طریقہ ء داں مکہ پورا۔ اگہ تو ادا چہ شروع بکنے داں مکہ، ادا وضو قبول نہ بی۔ و وضو حالتا پادانی شودگا لہتے مردم اے ڈولا وتی پاداں شودی۔ چو آپ چیرا وتی پادا داری۔ ایدا پشتا نشودی۔ آپ نہ لگتا۔ ادا وضو قبول نہ بی۔ اگہ وضو قبول نہ بی، ما انچو گوشتگا، نماز قبول نہ بی۔ پورا پادا شودے دیما لنککاں پشتا درستا آپ بایدیں بلگیتے۔